عشق ۾ مون اڪثر ڪري ڏٺو آهي هميشه مرد ئي روئندو آهي. يار مون کي اڃا تائين سمجهه ۾ نٿو اچي ته آخر عشق ۾ هميشه مرد ئي ڇو برباد ٿيندو آهي؟ ڇو هو ئي هر دفعي پنهنجو پاڻ ساڙي ڇڏيندو آهي؟ عورت وساري ٿي ته نئون ماڻهو ڳولي وٺي ٿي، نئون وقت شروع ڪري ٿي، پر مرد نٿو ڪري سگهي. هو هڪ ڀيرو جنهن کي دل سان چاهي ٿو، پوء سڄي زندگيء لاء ساڳئي نالي ۾ گم ٿي وڃي ٿو. ڪڏهن پاڻ کي سمجهائڻ جي ڪوشش ڪري ٿو ته وساري ڇڏيان، پر دل نٿي مڃي. وسرڻ ايترو آسان ٿئي ها ته شايد دنيا ۾ ڪو به مرد اداس نه رهي ها. هو ماڻهن ۾ رهندو آهي پر اندر ۾ بلڪل اڪيلو هوندو آهي. اکين ۾ اداسي، چهري تي کل، پر اندر ۾ ٽٽل خاموشي. ڪير نه ٿو ڄاڻي ته هو ڪيترو روئي ٿو راتين ۾. جڏهن سڀ ستل هوندا آهن، هو تڏهن جاڳندو آهي، ڪنهن جو نالو ياد ڪري روئيندو آهي. هو ڪنهن کي نه ٿو ٻڌائي ته کيس ڪيترو ڏک آهي. ڇو ته دنيا کيس سيکاري ڇڏيو آهي ته مرد کي نه روئڻو آهي، پر دنيا کي ڪير ٻڌائي ته سڀ کان گهڻو روئيندو ئي مرد آهي. مرد جو عشق رڳو محبت نه هوندي آهي، اها عبادت هوندي آهي، روح جي گهراين تائين لڳاء.